بسم الله الرحمن الرحيم.
ਬਾਬਾ ਜਲਦੀ ਸ਼ਾਹ ਜੀ ਕਿਤਨੇ ਲੋਕ ਬਾਹਰ ਬੈਠੇ ਮੇਰੇ ਸ਼ੇਰ ਤੇ ਜ਼ਰੂਰ ਗੌਰ ਕਰਨੀ ਅੰਬਲਾ to it.
ملن آئی تے عباس دی سائیں پھرا کو وہ جتا ہر منتور نے او کھالاں وچ بن دے جائی لہرا دتی حقال عباس نے اکبر کو تے میں ہاں مجبور ہیا توں وہ توڑے توں نہ پوچھے اج کیوں جناب انیت حسین جعفر.